ای داسہ خواست کیوہ جہلاوان ادبی کچاری خضدار نا پریس سیکرٹری محترم سلام شاکر آ کہ او بئے تینا زیبا انگا شاعری تے بنفے۔ محترم سلام شاکر صاحب۔ بسم اللہ الرحمن۔ فرد اسے۔ ننے دتو تینا استان مریو قربان ہمونا ای۔ ننے دتو تینا استان مریو قربان ہمونا ای۔ دعا اسک زبان آ دا کنا امت، کنا امت۔ برے تینا شاعری نا کنڈا۔ گلی کن نا ہمو ای شار کے صدقہ۔ گلی کن نا ہمو ای شار کے صدقہ، مریو زیبا غا نا گلزار کے صدقہ۔ ارے توبے نما مونا و شرمندہ۔ ارے توبے نما مونا و شرمندہ، تینا زیبا غا ای دلدار کے صدقہ۔ مون دکان۔ ارے ولول نما روشن دا زلفاکو۔ ارے ولول نما روشن دا زلفاکو، مریو ای زلف ئنا ہر تار کے صدقہ۔ مون دکان۔ خودے نا او تہو ٹی بس سکون ملک۔ خودے نا او تہو ٹی بس سکون ملک، اوڑے نا ہر گھڑی ہر پار کے صدقہ۔ مون لگا۔ صفت ہم شیف خلے تینے نما مونا۔ صفت ہم شیف خلے تینے نما مونا، نما اے سادہ غا سینگار کے صدقہ۔ اسہ جٹ اٹ ہراکان نی ہراڑے کس۔ اسہ جٹ اٹ ہراکان نی ہراڑے کس، کسے تو مف ہمو رفتار کے صدقہ۔ مرے توبے نما محتاج اشارہ نا۔ مرے توبے نما محتاج اشارہ نا، ہمو ای دو ئنا شاہکار کے صدقہ۔ مٹ کر دے۔ ہرا تس روشنائی اس سلام شاکر۔ ہرا تس روشنائی اس سلام شاکر، جہان نا ای ہمو استار کے صدقہ۔ گلی کن منت وار۔ ہرا تس روشنائی اس سلام شاکر، جہان نا ای ہمو استار کے صدقہ۔ گلی کن نا ہمو ای شار کے صدقہ، مرے زیبا غا نا گلزار کے صدقہ۔ بھاز منت وار۔